الله يرحمه ان شاء الله. بس مسكين مو بس مولاي مسكين ما شاء الله يعني. هذا جاك اول يومين سرني كسرني معنوياتي زدت نصور من جديد. يا رب اجعلنا من الصابرين يا رب. يا رب. آمين، إن شاء الله. الله اكبر طبعا. ان شاء الله الجنة يا رب، ان شاء الله الجنة يا رب. الله اكبر المين في الله، الله اكبر وزلنا في الله، الله اكبر طبعا، الله اكبر، لا اله محمد رسول الله يا رب. ما شاء الله. اجعلنا من اصحاب الجنة. بس الجنة ان شاء الله. ها ما شاء الله يعني مشاهدين. الله اكبر ولله الحمد، ولله الحمد يا رب اجعلني صابرة. ما شاء الله يا رب اجعلني صابرة يا رب ان شاء الله الصبر في الاساس. يا رب اجعلني من الصابرات يا رب. يا رب يا حنان اجعلني من الصابرات يا رب يا سيدي يا ربي ملك الحمد يا رب. الله اكبر ولله الحمد. ما شاء الله يبدا مجاهد لا يصح تونس كامل هذا هبات. الله اكبر ولله الحمد يا ربي يا سيدي. الله اكبر ولله الحمد. الله اكبر ولله الحمد. الطاغي تراجينا الطاغي صحيح تفدخ. ان شاء الله ان شاء الله ان شاء الله الله اكبر ان شاء الله. الله اكبر الله اكبر اختروانا. الله اكبر حنانا في بس. يا ربحت لا والله يا ربحت كاشنيت نش نقيم ده نقطت. الله اكبر ساصبر افتروانا احنا اجعلها من اصحاب الجنة يا رب. جعلتك يا وليدي من اصحاب الجنة يا ربي حنان يا ربي يا سيدي راضي عليك يا وليدي في الدنيا وفي الاخرة يا رب. يا رب نرضى عليك ربي كيف ما نرضى عليك يا ربي يا كريم يا حنان. نانا تروانو نانا يمينو يمينو تروانو يعني غزالين. الله يصبرني في لك يا تروانو. الله يصبرني الله يصبرني الله يصبرنا يا رب. نانا يمينو حنان ان شاء الله. ان شاء الله امين تقبل رحمه. ان شاء الله.